بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں تہاݙا بھرا عاشق حسین رمضانی۔ تساں میݙا یوٹیوب چینل رب نواز خان رمضانی یوٹیوب آفیشل ݙیہدے پئے ہو۔ امید کراں سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ اللہ تہاݙا حامی و ناصر ہووے۔ اڳتے ودھݨ کنے پہلے تہاکوں ہک گزارش کریسوں، اگر تساں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کر گھنو۔ ودھدے ہیں اڳتے واقعے دی طرف۔ دوستو، ہک عربی شخص ہوندے، ہوں اپݨے بیٹے کوں سݙے، اوندے قریب آئے، اونکوں آکھیسی، بیٹا، اے گھڑی ہے، اے تیݙے پر ݙاݙے دی ہے، اے 200 سال پراݨی گھڑی ہے۔ ایویں کر، ہیندا پہلے ونڄ گھڑیاں آلے کنے مل واوا، کوئی ایندا کیا پیسے لیندے، ایندا کیا ریٹ لیندے۔ او گھڑی چا کے گھڑیاں آلے کنے ڳئے، واپس ول آئے، اوں پچھیا، ابو سݨا چوکھے لائے نے؟ اوں آکھیا، ابو جی، 5 دینار لائے نے۔ اوں آکھیا، بیٹا، ہݨ ہینکوں گھن کے ونڄ جتھاں قدیم نوادرات ہوندن، یعنی کہ قدیم چیزاں ہوندن، کیونکہ او ہئی تاں 200 سال پراݨی گھڑی۔ اونکوں اتھاں چا کے ڳئے، اتھاں انہیں کنے ریٹ لوائسی، ہنیں ہوندا لائے 5000 دینار۔ ول آئے واپس اپݨے والد صاحب کوں ݙسیس، اوں آکھے، ابو جی، انہیں دا 5000 دینار لائے۔ اوں آکھے، بیٹا، ہݨ اینکوں عجائب گھر دے وچ چا کے ونڄ، او ایندا کتری ݙیندن۔ او لڑکا عجائب گھر چا کے ڳئے، اتھاں جیڑھے ویلے ڳئے نا، ہنیں ہوندا لائے 50000 دینار۔ واپس ول آئے اپݨے پیو کوں ݙسیس۔ ولا اوندا پیو کوں مخاطب تھئے، میݙا بیٹا، میں ایں گھڑی دا مل ایں واسطے لوائے، تیکوں اے سمجھاوݨ واسطے، تیکوں اے ݙساوݨ واسطے کہ اپݨی عزت کوں اتھاں خراب نہ کریں جتھاں تیݙی عزت نہ ہووے، تیݙی قدر نہ ہووے، اتھاں بالکل اپݨی عزت کوں خراب نہ کریں۔ تیݙی عزت، تیݙی قدر اوہو لوگ سمجھسی، اوہو بندہ کریسی جیڑھی تیݙی کہے، جیڑھا تیݙی قدر ڄاݨدا ہوسی، انسان دی قدر ڄاݨدا ہوسی۔ اپݨے آپ کوں ایویں کتھے ذلیل نہ کریں۔ دوستو، ایک عربی کہاوت ہے، بڑی خوبصورت کہاوت ہے۔ اساکوں اپݨے آپ کوں جو ہے نا، ایویں کہیں دے پچھوں ذلیل نہیں کرݨا چاہیدا، خوار نہیں کرݨا چاہیدا۔ جتھاں ساݙی عزت ہووے، جیڑھا ساݙی عزت کرے، اساکوں ہوندے کنے ونڄݨا چاہیدا ہے۔ امید کرنا دوستو، اے میݙا واقعہ تہاکوں اچھا لڳا ہوسی۔ اگر میݙا واقعہ تہاکوں اچھا لڳا ہووے، ساݙی ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو اور ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ اڳلی ویڈیو تک اللہ حافظ۔